كم زبالة مشات عرسخة مشات زبهان ترايوني يفلت هذه ميبالو አካባቢዎች ላለመጥቀስ የሚደረግ ጥረት ወይ የምትሳቀቅ ከሆነ እውነትም ችግር አለ ማለት ነው እና መጨረሻ ካስታውሳችሁ እኔም አሁን ያለው አስተዳዳሪም አይሄን ነገር እንስበረው ስብሰባ ስንጠራ እንኳን እስቲ ወልቃይት ጠገዴ ተወላጆች ስብሰባ እንጥራ ብለን ለመጀመሪያ ጊዜ ስብሰባ ጠርተን ነበር ሚዲያ ላይ ላስተካክሉት ይሞክራሉ እኔ እውነቱን ፊት ለፊት ተቀብሎ የዚህ ህዝብ ጥያቄ እንዴት ነው መፈታት ያለበት እንዴት ነው ሰላምን በሚያጠናክር ሰላምን በሚያዳብር መልኩ መፈታት ያለበት የሚል ነው መወሰን ያለበት የኔ እምነት ይሄ ነው የሚለያየን ነገር የለም ብያምናለሁ የስ የማንነት ጥያቄ አለ የማንነት ጥያቄው በህጋዊና በፍትሃዊ መንገድ መመለስ መቻል አለበት እኔ አላምንበትም ይያልኩም ጭምር እኔ አላምንበትም ስላልኩ አይኔን ስለጨፈንኩ ሽም አርሚ 31 አመራርሓን መላ አባላትን እዚ አቲናየ ዘለና ሰላማውን ፖለቲካውን ናይ ቃልሲ አግባብ ብኹናት ዝተፈናቀለ ህዝብና ናብ ንቡር ቦትኡ ንኽምለስን ዛታው መሬት ትግራይ ካብ ኢድ ጸላት ክወፅእ ኮነ ጉዳይ ተጠያቅነትን ቀጻሊ ሰላምን ድሕንነትን ህዝብናዊ ሕስን ምግባር ኣብ ዝግበር ቃልሲ በህዝብናን መንግስትናን ዝወሃበና ልኡኽ ሓላፍነትና ንምውፃእ ዘኽእል ናይ ምድላው ተግባር ምዃኑ ክነረጋግጽ ንፈቱ ክብርን መጎስን ንሰማዕታት ሕድር ስዋት ኣይንዕብርን ቃል ብተግባር ትግራይ ትስዕር የቀንየለይ ናብ ተጋሩ ነበርቲ አዲስ አበባ ህጹጽ መጠንቃታ በጽሕሎም ተጋሩ ነበርቲ አዲስ አበባ በመነት ምክንያት መሳር ጀሚሮም አለው ዓቢ ጥንቃቄ ግበሩ ተባሂሉ ብፍላይ ድማ አብ ስልክኹም ዝኾነ ዓይነት ናይ ህወሓት አርማ ይኹን ባንዴራ ትግራይ ዘለዎም ሰባት በበጽሒ ይሰሩ ከም ዘለው እዩ ገለ ሓበሬታታት ዘመልክቱ ዘለው ፖለቲከኛ ክብሮም ዘቢብ ድማ እቲ ተርእዮታት ከም ዘሎን ክንድዝተኸኣለ ጥንቃቄ ክግበርን በመሕባር እንተኾነ ኣብቲ ጉዳይ ፍታሕ ንምግባር نسرح لنا خلال قديسالهم كورم زبيب كم زولو عب كتم አዲስ አበባ استفاللي كبابتات تقراوي تقور قفات تبارات عكم زولو تردينا لنا إيبل بمخان دما كبت مساسلتي حرقاتات انقاقنا قبرنا ببخباو إزال حابريتا كتوكو منا نفلت إيبل كورم أوسع زل خادا يسخوراون نزريخا نزد صمدوز بحال حدش ولدو زفترو زخلت حزب زي رهوا رخيبو خنبر كل خاتلعن صمدو زبحال كل خردو اللوو إيتو تنكل ناشواويان تنكل سيرنا لومي عمر ملاش يلوم زتخلو تنكل التحساسبة حمق نجر عبزي قبيرنا إلى نخيد لومي تقبيري نايم من الكسر حيد حلا هجو تملسو أي مثل من فرحة يدلني شفافينا مخاد أي يدلن تغكلني حزبنا تقولين زمانات حجيجن خلق حسن لو
أنا أبز حلف أوانات نهزبز تنكف نهزب زغيم نهزب زقودس راح انتنيرني بز خبر علات أبقى مخلقهم صدراي أغرقت بلو لي حتت يغني اللي حانتي عننا حانتي تقراويتي عننا كلنا تقريني عن الزارب كلنا ملكعنا حدا قنقعنا حدا بهلنا حدا كل حدا عينتي نحنا زفلينا أكال يلا سلازي نحنا زي صمد زي نايب حق صمد أيو سلازي فتن مدحانيتي صمد زبال نجر سؤاله سلته بحال طرح غيري وصلن أنا كاد يسوونكم أي وصلن فتن مدحانيت مخنياتو هذا وعلى حسكا تايدة تقبلها كلا اللي فنت تزوسي كلون تايدة تقبلها لفنت توزيها مهرتها توتو تسسن تهفتن تربح مريت إرترا تقرأ يفلتا مريت تقرأ إرترا يفلتا ما نفسك كالي أي فلتاني بولدنا بولدهم بربحات عبيت مثل اللي بعدي ربنا ناي نقص ينبرنا يحاول يترفني ناي حاول كل جزء إحوات شعزقنا أنا أجي ترفن سلام سلسة في دل زحزتها نسلام مش كما خبيدي كبرى صدرابي سلام تتشكين كيادين سلام كوين كاتنبركم تحجزي أمر عاكم ديلك أبداس تأكيبك نداس حقا ندا تدستك توعل إحوات كوين كمالتي سلام تزي هالليجن كم تزنبرنا إمو نحنا حدا أكالنا حزب إرتران حزب تقراين حدا تنفاس حدا أكال حدا هواتنا كاب قدم كاب تولدي كاب تنتي شويت حنت قرات صباح حنت لحمينا أسلامنا فستاننا كلنا ما تعادمتي مواسبتي ما تعادمتي مبالعتي مساتيتي مقابرتي مدابستي منابعتي متحازمتي حدا هواتنا حدا أكالنا زفلالي بلنا انسسا كواغزاني فلطا أبرها وعلن نمنا قزاني أتوا درتني فلطا نحنا درت يبقى سنان مريت يبقى سنان هذي انتران تقاين بقدم اسمع أسدو دلي ويو بقدم ويدلين دلي وونا يفلتن بمنا بطم لعلوت نايتي يكون نايتي سرهم اسمع من نقر يلي عاتهم يفلتوا نحنا جين هيتقبلنا نقبلونا ينبرنا تمالقو عبن بسات ما حلنا عبن بسات وما حلنا مع أسفرست بحال مسلالو إذا سلام زي أخن كتلا يزقبعنا نحنا إجزاء حجزنا نحركوينو إذا سلام زي كعا عبد تقرأي نبي إرتران تراي تيكونه صباح نقوه إتوم قص تأكل انت رأى مسرحكم تقصر كوينو ملا هاجر مس هاجر حرة بقربتنا سلام بس إحنا لنا السلام ناخذ تصنعيه نجزي أبير حيلي هالونا يا هبنا نجزي أبير مالتي